سلامات لومي قعزو ناب لندن لهيد نو كسوسات بوهالا وده لندن لنقبانو كديلام تجار كولابريت لمارك كمو قون قوالا لولا زولتو عمد كوغير خلني أخي سرح خيب لك يا ولادي نايم حكي زلوكم زلوكم عاوز حد تنبر قوال ما تدول لا تلوخم أي تقلوا كمو قون لوزا تديف بزعبا بيت تايو زولتو سو انديت يوشالدت لمكبر 27 شي سو ጭሩ يوشالدت يكبر ايه تقبل كمو قون بزعبا على علت انتاي زبهل زلو اني اخن للا حد ما فريها እግዚአብሔር ለይምخنا عالت ማለት هم غير خلنا حاوخي تاسويتي اخي تطم قرشي اسمي دغوري سلام بيتسب كما يلخم كما يتخونو دحنا ديهم لمون كم تلمودوز محاورو ميديا ازرارو تزخونو غداياتن كمو غن نعخم كزناغعن كدسن زخولو فيديوهات تزغاجيوم انيو ناي مجمريا ولنا غولا تخون بيت لا ناي مجمريا ولنا ودي زخونا اخذ مثلا حد صب ودي اسدت نيركا لعدك تعت تلخسي قديتا خدلك بقى زنورت للكاسي دك سواتس همزي انت نتحلل اوي مصحنا نيرنا دقنو ابز تللوا تريون للهم خلت عواف خمس تريون للهم تحنتي تلعلواي ناي افا بارتي تقوريصي للو سمعما فور تفكرت لها مالتي حفر قوالا فكر نمتاي مثلك اشي ازيومن كالوتومن كنرينا سناي مكتتال اشي سلام كورات تخاتلتنا انكوا بدحن مصخنو زفور زغونه channel استقدم فيديو مجمرنا نزا channelنا حدشت زغونكم سبات سبسكرايب شير لايك بمغور دغافكم يفلينا ليتس جو اي تزحلا حبا نداد شر بولو سمارتهم حسن واي اتهتاي معتو سلام دو سلام همي ناس عسعد تنسي تايا ها ناس عسعد تنس هم نادي هوينا ندري حسمارتهم حسن واي اتهتاي معتو حسن يا خنتي مرسا كومنت بيتس اشهد كده سرعتي دغري لطيق طياقيات نطيق غرا لا تو طياقي نامس هاوزي رسنا يتفتشنا استدقنو لفولطو تليو مرسا كومنت انا ناطل طلعت اخ تكبر لخ موتر غزلي باي الحدقنا فزر دقي من ايدني باي تتمت لنا خدمه سرعه باي موتري دم غزلي تودي خلت اجري وكان يفطري تيدخات غورو باي حدي فرين كزلو حدي مارشكوس خلو قدي سنت نيل خايس خير باي سدي دمو حدا ني ولاد بايزو عقصل تخمنا عليهم زول غرايت ملسوم زي تعملسوم كمنا عليهم مالتي حززي فرين يملس دي خوينهم زيلكا دقنو سيلكا قصل زبل ساعتن يومنا عليهم زول حدا مالتي انا بايزوهم بقدعنا كنتيا كلنا ما بقنعنا نملس غراي زخونه ملسي نملس اي مسلكم دقنو انا ناطل تسافاري ماشي مايكو كاديو ولا كانوا شفر حزة فيستال ما هوني الو تالكم ما فيستال ويلي كم لساني له أبدا قدم ما بيتنا قبل الناس نوع رقد خارلني هبو من برازر فرش يوم زمسلو الو انت هاوني نخي مال قني نقوم فايلا يا يزي تعالوا يبوتا فيستال يول كانديو تعالوا لهم حقيو خطخر على دي غادنا ها ببوچا فيستال للي خبيدي بايزو حد تسافرتكو كافتي مسفرهم لعلي طاطوم يززحكا كوتوتوم يززحكا ايخون يدقنا همنا على زيم زول مالتي كوتوتوم يززحكا تلغريس كم حسب ها مرعيت متسيغه اي كلني بجي خفاري بيانس نعي صبو نغير كسماني كم يجري يسألني فاري تطوي لك سنيا فتيكم كن فاري تفلت إخا يفلت حاوكي جن بجي لك فاري كيد خيرك حاوين عيتي مخان تفلت إخا نعخيس عندما نعخسينك دحان استفاقره كله أي مرعوني قنت رسعني إخا بفتسم فاري أيكون حجين مسعون اسكاوت ملسيه صبيكي صباحي مرعخة حكي هو سباي كتعدي تايمو كل كيزي زفقرون عخايو دمو أبزخون ساعاتنا بايك تملس تدالي خلتا كيزي خيت حسوي كتصبيكي بحكي تولي دخا أيكونن وليدكي تتعبدون يفكركي
بتعمي زفكرك هيوتي صباح دمها طبيكي سنة حدر حنصب ديكس فتنا يرو نصغي كان حفتي تخونا أي تردى أنا كل نجر بس سلكي سمعيه أتا تحويت أنا موتي أخجبر نجيرك اللقو مسودان تاخذ نبر دقيقي وتسلك خيت عدسويا ولا زبل تزول مالتك أيكونن وليد كي تتعبدو نفكرك أي تحزلي ديكس حوي سيلفو مالتنا عي حفتي بتشاكون عندهم كل نجر يا ما تشمردك يا أخوي حقيقة فقر بايزي همزي اسكت قدرس مسوات مغفال حقيقة فقر تبال ازياد يدك انه استي ملزغم كومنت سورية اشي نعستن عن عطاف حشا وقلعة نعم أبيت مامايا كويت خاتم تخيلنا حقلعة كاكي مسلو دي خفوت تجبري زيا شكسيكو يا مامايا عركي بصرخة قلعة تايا تفلت تاريخا أنت مامايا عركي أنا القص بقول فلتا أنت عن جد تفلت أدا مالتما بيتسوا خم يوم عطما تريدي مالتي بيتسوا رحنا يوم عطما كنت خاكبر ما أنا دكتور دي أنت لهجم كده عطما أنت مخانة صار خمسة A few moments later. جوش معري الجوغ صبي ليش سورادي No. يا أنت قال عن تايزوا ماما ينكو على سيدك عطنا ما سوري وي قول سوق قتيلو على النيوسي دايركت تلي خوينسي بتزاورك حسب زي يغل سبات بقى دايركت قطع كردوم لخلص بتشا مالتي همنا او غوغا قطمي كواي دمت او خنيخا عيني بعمتو اب تمسات فقرخا قالت اخا خيبنا لبي لقلت سون قندمت اخا خابدخ حقواني عيني بعمتو تمسات انغيدوني هلم لبرخا شقط لو غوغا مقدامي رسعه قالاتكا وحيطه هم فدايت حنا شمطخا عتعيته طفيو له خبق ايتليني كموت مهلاي او غوغا خمطفا يلا حسني إيه لحشنا إحنا يا خليلي دكنا أي لحشنا أميري خمس قطمي أستي بزعل قطمي بعزي تقرون قطمي تاع كل جزء تعميهم دسزولو ياو أستيات ما بيكالي دكنا إن أنا غزل سمع أما صارت فكرت هلا خمالتي أفرق ولا فكر نمت أي مثلي طعمو أرهم الخيط رأيني أريد أحتر خاني تردني أي تردني دكنا منهم كردني يا خالكي يا خالي حساك يقولوا إنه لتردني استيدك إنه لتردت لي أو كومنت مقابلني سأمني سأمني أوكي سيركل أنا ترد أني دقم اللي ما أنا ولا نشنش سانتغرينيا فيتي مقابلني سأمني سأمني أوكي سيركل جباري سيركل جباري أسي good girl لفقتي فيتي ياي لفقتي فيتي I'm بسيط فيتي صراحة سانسة باجي مسعي في الجاجل صراحة سانسة حضرلوس زوج ساعة مجمل كم رجبيت آتيخا 5 نايت ناقص نبرس كم رجبيت آتيخا 5 بقى ساعة عام كوينو يخدت كالله سواء 5 تعمل الله سبيتي دلق أزب الله حباته نعنا سمجيلكم هابو ملا نعم كأقولوا مال أي علم زي ملئتي صغت مسلسي لا حق أي ملئت أي this is not fair تحاول كونن not fair تحاول كونن يخد له خوين له بقوف كغني أي لس حاسبي فلت زبلوا كات كومنتاي سألني غني الله زحفت تعزازيبنا فتاني جزيه تفتاتن زخوني جزيه بقى فتاني جزيه أنا سنافتي إيمو دخيد نافت بايفر دخ ملف أنا سدي تيك توك قول أو يزلوا طعم الكايو نش طعمه يزلوا الكايو أو إنه على الإيمو بايزو يسرح لسانا همزلنا قاري وعلى أمبرتها ما قبر عندي سبت عاطي في ديك سلو أنا على زين دما زي زحن مسعي في تشاهد الله ناطر عملت كوغير خلني أخي سرح خيب لك يا خال ولادي ناي بحكي زلكم زلخو أبز عاد تنبر قال ما تدول لا تلخو أي تقلوا بقى زيا قصة أبز عاد تنبر هم زيدنا على وخص هم دس أزيد تسوي عتني أزي أنا إنفورمي إزي أدر في بيزين هم زي جريك خد نام رايو خوني حتى أبيت برد السيت والوا برعيت روزيت والوا رزفتي هذه تولع زلا
السروز يا صنيح واو زعدي يروز بلعن 10 بلعن تبلعن قال اي تولون دائما كان اسعد عرفت نبر قال حفتخ كموت دي كعت دي زي فلت حماك سر حيد اللي تقول كافتا زلا تاخذ تبل زينا مصات رخي غادي بسلكم 300 دولار لك يا دموزا هاتي تاخذين تخصصون له اي 300 دولار يا دموزا ليت ملء 7 ليت ملء كب علي انا حزي او زحز معات مليون سيفت انورو نعي امونيت مو شي حام شيخ اندي ابي اثيوبيا جايز كنت شي اندي ابي اثيوبيا 100 شيخ وين على حج بقدامي رمضان يلن سرح لي قلعو كفي لم يمنعو كانس ليلات من شيشه مونت بيت غيرات لي نمتحشيكم انا كندي اشيشه مونت بيتي سلازي تعد عرب تنبر قال بعبد لكم بتلي نادولكم الله اندي سعد عرب تسدل لي انديا وقع يا جنزا اكياس الى 14 ساعات تدول لي زهران بحر مكرار اساس مصت كن سبك چغري تدلني انا سعد عرب قال تنبر صقم سلترك حمد لا زي مصلي زي افراش زي صقع خان فطاري نخالي لكم غورو لي الحس سلام يا همناتي بيللوا انديا موزل على اللي تحاوران بل لسه نفساس اوزس نفس خشت تتلاس نفسا شيء اتوكل ما زي بتاع متخكليا اسعد عرب زنورا بتعمي نسب بتعمي كاوز حاليا لكن مريم زي زي كحد حكي مونياتو بزح واغا خفيلن سلا زخدا يمسلني ناتو لا يتزخو كما عينت زغبران مسلني انا تعمي ناي مجمره ولنا غولا تكون بيت ناي مجمره ولنا ودي زخنا اخذ مثلا حد صب ودي قلبل ناي مجمره ولنا غولا تكون بيت قال داوركم سغا ساعه 3 سنه ليتي 4 حساون توقعوا يكم تعلوا زنبركم سابي لكم حج وليدهم بيب 3 ايام شنو ولد كنا ب 4 ايام ولد كلته ولد حسودي امين له حجي امين له زغلو زرا امين له حجي تبع عادي ده طاقم حبشك حدا وليدهم يوم هم زلو كولبهم يوم حدا دما نفن بچا لتقوم القالات بزحات يوم ናይ ወዲ ሰብ ባህር መቸም ብዙሕ ንደቅኖ ሓደ ሲል ንፈን ይጥቀመሉ ሓደ ድማ ካውልቡ አዳ አቦ ሰለስተ ቆልዑ ይኾን ይኽእል አቦ ክልተ ቆልዑ ይኾን ይኽእል ወድኖ ስለዚ ሓደ ካውልቡ እዩ ሓደ ድማ ንፈኒ አጣቃላይ ክግለጽ ይካል አይመስለካል እና እዚ ካራናውን ናፍቲ ዝቕጽል መደበይ ኮስደኩም ሰላማት ሓዋት ከመይኒኹም እስኪ ዝትሪእዎ ዘለኹም ሓውና ብጣዕሚ ሓፂር ከም ሆነ ተላዓለ ኣምሮ መዓልቲ መሳለሊ ተገዚሙና ዛ ቪድዮ ሪና እንምልስ ኮሜንት ክምበልኩም ኣብዚ አይታችሁ መሳለሊ ተገዚሙ ዲዘለ دحانيكم من عري الخفية غني محبر قطع حصيرني جين يعني هكل كردي دي غني من دنو تايز بالدكور يا وزا فيديو زاد رحمات مثل اخلهم كعكو لينك ناري بوست ورلي دك عبيتي داينو كومنت كعمص ددع الكاوتيب زوت كابتيب زوت حصير سيا دوتو لي يخف كفته لي يطفئ كله يزخون فترتكم يقولك بقوم نجر كله سنفكم حنجركم مسو معارجركم سلل زي زبلو محشة كم حسن محشة كنا محشة عتمسات أنس تمرق دي فلت مرة حدا جزيه كوي هاي تمرق ها قرف بس نحسوك حج سيلكم زمر عام ألقى مع رأيكم اتصاف برو دوم سمعنا يوني حصرتي نحصرتي كم نجار يقبرينا دكنا كومنت صحفة ساعات بايزي كم تقول لجين لكم لايك يقبوكم يو ناطل حدا جمع كاني وخمسي أمزور مالتي بك وش تاوت باقينا نري تخكل زي سامع كاي تخوين الصها قللل كسر كخون قوقات أويها معكورنا يقول نار أخس وش تاوت باقي أزدلي كلنا نري أي كلنا نري وش تاوت باقي نري وش تاوت باقي دقيقة فيك داخوني ودنو بايزوي توانا مسرت خوون زقبو دقنو وش تاوت باقي توانا مسرت كهون زقبو وش تاوت باقي أي مسلكم دقنو أنا ناطل
ደቂ ሰባትስ ሃምዚ እንተ ንተሓላለ ኣበይ መጽሓና ነርና ደቅኖ ኣብዚ ስለለዋ ትሪኦን ለለኹም ክልተ ኣዕዋፍ ከምቲ ትሪኦ ለለኹም ተሓንቲ ሰደላ ትላዕለዋይ ናይ ኣፋ ፓርቲ ተቆሪጽ ይለሎ እናታ ሓንቲ ዓርካ ግን ካፍቲ ተወልዕለላ ተካፍላላ ማለት እዩ ደቅና በቃ እዚኣ ሰጎዲያ ያኒ ኣማሓዛይ ዓርከይላ ተካፍላላና ሃምዚ ኢልና ተትንተሓላለሲ ኣበይ መጽሓና ነርና ደቂ ዓበይቲ ከዚ ለኹለና እንተሓላለ ክለኩም ይደል እስቲ ኣብ ጸገመይ ኣብ መከራይ ሕማቕ ነገር ሃምዚ ኣብ ልገጠመኒ ግዜስ ኣብ ጎነይ ኮይኑ ክሕግዘኒ ተሓልየለ ይትሉ ላውሉ ትብሉ ዓርኩም ሼር ጎርሉ ወይ ሜንሽን ጎሮ ኮሜንት سسنا إلى أخم فترى هم زين أنت حلال يلولو لبنا هنا سنة مشت أمين أمين نهامي بونت حقي كم نجار مريم حبزم إنسان مسي لكن مهار يجبنا وقداس السمين كنا كمهار الجبام نيرو لكنه أنا عيت مرتيو نمهار كاوزيوم نتحجاجز أينو يبيزوي أصدق نيرك اللي عدك تعطي تلخص قدينا خدك هذا لك بقى زنورة للكاسي وين 50-50 خدت مقولة أخذ مستو بسم الجور كان لسه ويكات الراش أي تفوت أي تطيو كل لاين مرات كام على كده كشاف ذات مالك كشاف ذات مال عبد تقرأي بزح نقدر نسمع لنا تمال انترفيو لا تجبرت حنت حفتنا تيلا حاول ودنا ودو بأسي مطحنا جزء قرشة قلوة منا هو بيلوا مالك أي فت أكيد يقتل الخي ترجع راح زان كعبدي له حاول ودنا ودو بقى مالك كسمز بهج عملك أوتو دكتور دبرتين قد أمزا فيديو زي تبتي حتى بدن بيجي كسمعي أخلو خونا ميلا كتفتر لك هو حد قالن ستيتي أفسدت حمد دافنش أوس يا أخلن هذا كل ديك زم دي لا لعدات خدمه أو عدها تراش من نقدر حملي بالله يسمح له مالك زانت مال بيش كنت بزحتني ولا كنت أفسدت نمرت انترفيو كنت قبرت له توسيده لا يمسلوا مسلا قص على مالتي الناس كسم أزي ويدا أفسدت للنسب بسم بناي وعلى سم خنمه وكل توحوها كسر حبتها خن كشتي كل وقتي خملي كل كتقبر لك دكتور دبرت همزيد كان أمري خوني كسم أسدت وا قول ما تقولنا لمزابن حدا دخلت قد عارف نمرت بتلي تخيدا انترفيو تثقيراسي بقى همزي نير النوسيد الليل سؤالي همزي نير بشو مغيريو كحدوني جزا سرح الليلة همزي غيروني بقى أرب هج أملك دحر خاصي عاد عارف لنا سوي تصلي للنية له اسخات لكم تصلوا لا تحدقنا وا سنة سرعات نحاول تقبلنا خادق قوتي 5 درس تاي مالتيو رابس مع مولد نفس قدس أرب هج أملك إجزاوي فرحوا حاملكم ليه متأخموا سيجمر مالتيو باي يعني دعيش ما كيت النبرنا تمهزوي يا أخي النخاو كذا واو دكتور دبرت إنجن زاوزني قالوا خنا مينا كتفتر لك بقى أفسدت له اللسل بناي وعلو سم خفت كسر لو خنا تكال خفت لنا سو أوكي وكيل تجاور اللي خجن أزوكيل كشتي كل وقت يحمل خل تجاور لك بقى اسمو مالت بسم إذا لخنا نجر كجزت له خفت له بوزسم أو سعد لنا يكون له توديا همزي أكبر لنا دكتور دبرت إنسان تساقيو وبقولنا كل جزء انترفيو كبرت لس 10 شو عت عمته سدد 10 شو من عمته سدد هانت صار بسرو أرى عدما كل ودي أتس بيتسا أين فت أكيد يقكلم أرى بهج عملة جزاوي يرفرحوا بقولنا تجزاوي يرفرحوا أفأنا شاوي أخلوكم حتى تلكم حتزني هذا ما يساوي تخكل مريم بتاعم كتخكل زجرم تبزي لحسابات تزاريع تبزي لنا مريت حسابات تزاريع بايزوي أنا كنت هيدي حسيت كنا مسيلكم نعرف تخص خمي جري ورد كنا مريم هم عينت كانت هم عينت سسعيني مريم هم جري ورد الذي أتي خندي قد سريع زمت التغرشي حمد دفاع جريا دمريت زمت التغرشي هم جري ورد مريم أنا اسمع حدا النيسة كانيو وسني ولن أنا ده كنا زي كورانا ونفتي زغط المدبي كوسركم السون بزعبة على عالت انت عايز بهال زلو استي حدا مدني حجاوزكم اني اخن لا حدا ما فريحه እግዚአብሔር ለምን خنا عالت ማለት هم غير خنا حاوخي تاسويتي اخي تطم قرشي اسمي دغوري انا ولا بما تغور برات خلق مطي هل خبس مخات غور ناغان فوت خرخت ما قالك تكافلت ما قلتي دم داخل ريز امس بين دم خايم تقول قشي عاوز اخنا تحجزه بدك جيمز وفير على حاجه دم تدخل تخلصال خامي كده قرشس كم حدا رصحاب انا حاول كنت مخرا سانك انا تركت على ريا ماتي نكون نجا خكن نكون كنت فرخ من عم نجا كاخ سو اي خدين خم خمر جبرت فلت ايد خيا
خجل جبره معلت تناجر دخل ناي من نجار ما بتخني كدو بصير مورال ني كدو بقى عيد يا حراس خم إيدات ولا عرقلات بها مسنا وقزع هذهم لك عسخي أحنا حاول حدا أتي خم تفتفت يوم مالتي نجار حدا تفتفت له إيه نايدا أي غير لا يوم تخكل 3 ساعات غير تخكل أي تعرفي يا ريخ الصغي تعرفي يا رخي سبك تمعد خلها تعرفنا تعرف كي أخواني كتردي زي لك بحسب طرح كتشن فايزك بقى أنا دقاقي من نقر له بحسب مش الناف نخال تلي خوين نحتاجه زي ما مكر لك وزع شيء أنا حدا نيخنجن أم منجو سو حدر أي تتواك سبك أوردي حدر ندعر حيزو لك جو حجزني ولا بربرة حجزني ولا أي تلي أنتري تقول أما خليت توبك وتصو أوردي سوم حدر حيزو له 4 نتي الصوم وتصو أنا ركون نزي كارانا ونفتي زغط المدبي كوسركم السجون لو ذات ديف بزعبة بيت هاي زولتني استي حتى رزق مدبني هجاوزكم جايز ماشيم أنا يوتم نانتاي تاجت على هذا يوشون لدت مالتي له of course I تاجت أنا قدم لي يوتم ما قرموي لموت oh my god so إنديت يوشون لدت لما كبر حسب شيء سو شو يوشون لدت يا كبر هي تأمر إيه بس أنا قرو ባደጉት ሀገር ላይ እናንተ ቆማችሁ መንገድ ላይ ገንዘብ ስጡ ይከምትሉ ውሻ ይዛችሁ ብትለምኑ ሀብታም ነው የምትሆኑት ለውሻ ያላችሁ ክብርና ፍቅር ግን እኔ ግን ሀበሾች እንደዚህ ለውሻ ፍቅር እንዳላችሁ አላውቅም ነበር 27000 ሰው ቁጭ ብሎ የውሻ ልደት አከበረ ይሄ ይገርማል እኔ ገረመኝ የውሻው ልደት ብቻ ሳይሆን የሆነ ሰው ምሎ ተገዝቶ መጀመሪያ ተሳርቦ ነበር ይርሳ ምሎ ተገዝቶ ሁለተኛው አይነና ያሳየኝ ኖምን ከታረኩኝ እንደዚህ ብሎ የተሳደበ የነበረ ሰው ከዛ በኋላ ባለቤቱን ተሳድቦ ውሻውን እንኳን አደረሰ ሲል በጣም ገርሞኝ ነበር እንዴት ባለቤቱን ተሳድቦ ውሻውን እንኳን አደረሰ እንኳን ተወለድክ ይላል ሰው እኔ በጣም ይገርመኝ እንደው በሚቀጥለው አመት እኔ ውሻ ይዤ መጥቼ ላክብር 27000 ሰው የሚያይኝ ከሆነ እንግዲህ ውሻ ይዤ መጥቼ ባክብር አይመስላችሁም ጋይስ ለማንኛውም ውሻዋ ስሟ ማን ነበር እንኳን ተወለድሽ እንግዲህ ለሚቀጥለው ሁለተኛ አመትሽ ላይ እንግዲህ ደግሞ እኛም ቁጭ ብለን ተመልካችና አክባሪ እንሆናለን ብዬ ተስፋ አደርጋለሁ አንቺ ምን አለብሽ ተኝ የሰው ምን አለብሽ ሰው ባለበት ልደት ያከብራል አንቺ 4 እግርሽ ሞላ ያድርገሽ ተንጠራርተሽ ተኝተሽልኛል በሚቀጥለው እስማም አውጪ ግን ባይዞይ ባለበት ታከብራለሽ አውጪ ነኸልዊ እስካ እንደዚህ ክብሪ ከቢድ ይደቅ ነው ነኸልዊ እስካ እንደዚህ ክብሪ ሰው ዘይ ይخبرሉ ጊዜና ኔና ኮትም ሰባት ሰው ዘይ ይخبرሉ ጊዜና ኔና እንኳን خلو خبر ሰው ላይ ይخبرሉ ጊዜና ኔና ዛዓዲ እና ደቅኖ እዚ ካብራና ደመናፍትናይ መወዳት መደበይ ኮስዶኩም ሱጉን ሎሚ አዶናይ ጉዕዞ ናብ ለንደን ጀሚረሎ እስቲ ሕጽር ዘለ መደብኒ አጋውዘኩም ለንደን ሊሄድ ነው ከ3 ሰዓት በኋላ ወደ ለንደን ልንገባ ነው ከዲላም ፔጅ ጋር ኮላቦሬት ለማድረግ እናም ደግሞ ከብዙ ኮንተንት ክሬተሮች ጋር ኢንተርናሽናል ኮንተንት ክሬተሮች ጋር ቪዲዮ እንሰራለን ብዬ አስባለሁ ጋይስ በጣም ደስ ብሎኛል ደሞ ለንደን ስገባ ትልቁ የአርሰናል ጨዋታ ወደ ስታዲየም ገብቼ ከዲላም ፔጅ አያለው ማለት ነው የሚገርም ጊዜ ነው የሚሆነው የሚገርም ቭሎግ ነው የሚሆነው አብዛኞቹ ቪዲዮዎቼ በእንግሊሽ ይሆናሉ ለእናንተ ትንሽ በአማርኛም አፕዴት አደርጋቸዋለሁ ማለት ነው እንግዲህ ከሱ ጋር መታየት ሲጀምር በእርግጠኝነት ኪዩሪዮሲቲ ይኖራል ወይ ማን ነው ይሄ ልጅ የሚለው ነገር ማለት ነው እሱ ደግሞ በደንብ መቀበል ስለሚኖርብኝ በእንግሊሽ ቪዲዮዎች እሰራለሁ ማለት ነው አሁን ወደ ኤርፖርት እንወጣለን 30 ደቂቃ ብቻ ነው የቀረኝ ኤርፖርት ላይ ያለኝ ጊዜ አሳያቸዋለሁ ያው እንደዚህ እየተንዘገዘገ የሚቀርጸኝ አቶ ናፊ ስለሌለ በራሴ ቪዲዮ እንቀርጻለሁ ያው በቃ እሱ እዛው ይጠብቀኛል በህልሙ ማለት ነው አሁን ስለሚተኛ ቶሎ ብሎ ወዳቸዋለሁ ተከታተሉ ብሎጋችን የሚገርም ጊዜ ነው የሚሆነው ከዛ በኋላ ዲላም ፔጅ ወደ ኢትዮጵያ ይዤው ስመጣ ደግሞ ብሎግ ይኖራል አዲስ አበባ ይገባል ማለት ነው እንግዲህ የሚገርም ጊዜ እናሳልፋለን ወዳቸዋለሁ ቻው ሰሊቴ ማሬ ቡም ሰላም ሰላም ጾም ካሜራ ማሚዬ love you እቆራሻለሁ ነው Thank you. አሁን ደግሞ ወንድሜን ቻው እንለዋለን ና አቢ ቻው ዘሆይና ነበር
Yes sir. Yes sir. Toki, love you baby. هاي معي. هاي زلت مزق. هم صار كل زلت مزق. ها؟ هم صار كده حريف خلي توري تهلي سكر لي. شي؟ ها؟ شابو love you. እዚህ ጋር ደግሞ ሚኪ አለ ሚኪ ማይ ብራዘር ወንድማችን ማሰራን ሊጠይቀው ነው የመጣው ያስ እንግዲህ ደስ የሚል ጊዜ ይሆናል በእርግጠኝነት ጋይስ ማይ ብራዘር ላቭ ዩ ማን ነው እዚህ ምን ታውይ ነው ማን ነው የሆነ ልጅ ነው እንዳይገቡ ካሜራ ውስጥ ነው ራቅ በልስ መሮጥ አቁም ከሚና መሮጥ አቁም ሄሎ አኸረት ናይ ታይ ጓል ይዝገዛ አረ ተዋ ነጣጥፉ ተው ይሄድኩ ነው ለንደን ይሄድኩ ነው ሀዝ ማርያም ነስ ሻንጣ ይራኺ ነነ ሻንጣ ይራየ ናይ خورعك أحرك بقيها خذوا ما دحرنا قالوا أنا والخيط بقرت مالك يدحرنا جاي لك نيرة فوتين كذي غير هاي زلتنا شوكولات ها هيلو خمتينيا هيلينا خلاص كده أمين هيلي ماره هيلو إيه شانطة إلى خيرات تحت هو بك شو شو ها سكي لا خلتي انا حنجا سو كارسلش በቃ እንግዲህ የሚገርም ጊዜ ነው የሚሆነው ቶኪ ቤቢ come here ቶኪ ሂሉ መጣለች ነነሽ ዳኒ በቃልቴ ነው ሰይለም ያ ችግር የለም እዛ መኪና እኮ የኔ መርሴዲስ እዛ ነው ያው የጥቁር መርሴዲስ ና መቅረት ትፈልጋለሽ ችግር የለም ስንብት ላይ ነኝ በቃ ቻው ምን ቀና ብለሽ ማይኬ እንዳይጎዳሽ እንዳይወድቅብሽ እልሻለሁ ለቀም ብቻ እሺ ትናፍቀኛለህ እስከምትመጣ ትናፍቀኛለህ እስቲ ማስካሽን እስኪ እልሻለሁ እሺ በጣም I love you too ቺኪን አለኝ ገባለሁ ለቀም ብቻ እኮ ነው የምቆየው ማክሲማ በቃሽ ወሻል ቻው be careful አሁን ወደ ቤት ነሽ ቻው ቀነ ያው ቤተሰብ ከም ትዝራኽሞ ይመስል ጉዕዞ ናብ ለንደን ተጀሚርኒ ደቅኖ ናይ ሎም መደብና እዚኦም መስሉ ነይሮም በኻሊ ቪድዮስ ከዓ ንራኸብ በብዘለኹም ይመችኹም እዚ ቪድዮ ተመችኩም ደቅኖ ሰብስክራይብ ምግባር ትረስዒኹም በኻሊ ቪድዮስ ከዓ ዝረኸብኩም ብጣዕሚ እየ ዝፈትወኩም ደሓን ኩኑለይ شر أسي شر لايك شر أسي شر لايك شر أسي شر لايك شر أسي